يەنە بىرى قاندا بولاپسەن؟ بىر ئىشغالىيەتچىنى ئاقلاشقا قايسى ۋىجدانىڭ؟ ۋاھالەنكى، سەن ئۆزۈڭ ئىشغالىيەت ئاستىدا تۇرۇۋاتىپ، ئىشغالىيەتنىڭكى نېمىسىنى بىلمەسكە سېلىۋېلىپ تۇرۇپ، يەنە بىر ئىشغالىيەتچى ھاكىمىيەت تەرەپتە تۇرۇپ، بۇ مۇستەملىكىدە قالغان مۇسۇلمانلارنى تەنقىدلەش، ئەيىبلەش، ھەتتا بۇلارغا بىر دۇئا قىلغان، ھېسداشلىق قىلغانلارنىمۇ بىر نەرسە بىلمەيدىغان، سىياسەت بىلمەيدىغان خاتاغا چىقىرىۋېتىش ھەقىقەتەن بەك ئەخمىقانىلىق. نۇرغۇنلىغان ئىنسانلار زاتەن مەيدانى ئېنىق، مۆمىن مۇسۇلمانلارغا بىز بۇ گېپىمىزنىڭمۇ ھاجىتى يوق، ئۇلار ئۆزىنىڭ مەيدانىنى ئىپادىلەپ، زاتەن كېچە-كۈندۈز دۇئا قىلىپ تۇرۇۋاتىدۇ. ئەمما قىسمەن ئوتتۇرىدىكى بىلىمسىز بەزى ئادەملەرنىڭ تېڭىرقاۋاتقانلىقىنى كۆرۈۋاتىمىز. قالسا ئۆزىنى ناھايىتى چوڭ قالتىس ئاتىۋالغان ئادەملەر قارشى تەرەپتە تۇرۇپ، مۇسۇلمانلارغا قارشى بىر نەرسىلەرنى بىلدۈرۈۋاتىدۇ. ھەتتا مەن نومۇس قىلىمەن، ئەمدى ئاشۇنداقلارنىڭ ئۆزىنىڭ ئۇيغۇر نامىدىن، ئۇيغۇرلۇق بىلەن ئوتتۇرىغا چىقىپ تۇرۇپ، ئۇيغۇرچە سۆزلەپ تۇرۇپ، مۇشۇنداق باياناتلارنى بېرىپ، بەزىلىكى ئىسرائىلىيەنى قوللاپ قىلىۋاتقانلىقى ھەقىقەتەن ئېچىنىشلىق، ئېچىنىدىغان بىر مەسىلە. ما قېتىمقى شۇڭا ماۋۇ جىق ئادەمنىڭكى مۇشۇ ئىسرائىلىيەگە ھېسداشلىق قىلىپ، فەلەستىن مەسىلىسىگە مۇنداق بىزنىڭ ئۇيغۇرلاردىنمۇ مۇشۇنداق بولاپ كېتىشنىڭكى بىر سەۋەبى ئەمدى بۇ چاغقىچىمۇ نەچچە قېتىم ئىسرائىلىيە بىلەن فەلەستىنلىكنىڭ ئارىسىدىكى توقۇنۇش نەچچە بولدىغۇ؟ ئاندا بومباردىمانلار نەچچە قېتىم بولدى. ئۇ چاغدا ئۇ قەدەر ئاندا بولمىغان ئەمدى. ئەمما ما قېتىمدا مۇنداق قىلىشى ھاماسنى شۇ چاغدا ئۇرۇشنى بىرىنچى باشلىدى دەپ ئەيىبلەش شۇنداقمۇ؟ ئەمما ھەقىقەتنى دېسەك، ئىشنىڭ ھەقىقىتىنى دېسەك، ئۇرۇشنى دەسلەپتە ئىسرائىلىيە ئۆزى باشلىدى. 1948-يىلى ئاشۇ ئادەمنىڭكى مەملىكىتىگە كىرىپ بېسىۋالغاندىن كېيىن، بېسىۋالغاندىن باشلاپ ئۇرۇشنى باشلىدى. ھازىر مەسىلەن، 38% فىلىستىنلىك شۇ فەلەستىندىكەن. قالغان 60 نەچچە پىرسەنتى ئۇ چەت ئەللەردە، ئاينى سەرسان قىلىۋېتىڭلار. ئاشۇ بېسىۋالغان كۈندىن تارتىپ ئۇلار ھۇجۇمنى بىرىنچى باشلىغان بولدى. ئۇندىن كېيىن مالا قاچان بىر كۇشلانسا، ئۆزىنىڭ يۇرتىنى، ئۆزىنىڭ ۋەتىنىنى ئېلىۋېلىش ئۈچۈن ھەرىكەت قىلسا، بۇنى قانداق ئەيىبلىگىلى بولىدۇ؟ مەسىلەن، سىلىنىڭ ئۆيلىرىگە بىرسى زورلۇق قىلىپ سىلىنىڭ ئۆيلىرىگە كىرىپ ئولتۇرۇۋالدى. ئولتۇرۇۋالغاندىن كېيىن، سىلەر قاچان بىر قوللىرى كۈچلىنىپ، قوللىرىغا بىر نەرسە ئېلىپ، ئاشۇنى قوغلاپ چىقىرتقان چاغدا بىر ھەرىكەت قىلسىلا، سىلەر ئۇنىڭغا تاجاۋۇز قىلغان بولاملا؟ تاجاۋۇز قىلغان بولمايلا، ئۆزلىرىنى قوغدىغان بولىلا. تاجاۋۇز قىلغان ئادەم ئولتۇرغۇلۇق ئايەتە. شۇنىڭغا ئوخشاشلا چۈشەنسەك بولىدۇ يا ئۇنى. پەلەستىنلىكلەر قانداق ھەرىكەت قىلسۇن، قانداق ھەرىكەت قىلسۇن، قىلسا، ئاشۇ ئۆزىنىڭ ھەققىنى ئېلىش ئۈچۈن قىلىۋاتىدىغۇ ئەمدى ئۇنى. زاتەن بۇ مەسىلىنىڭ ئارقىدا مۇشۇنداقلارنىڭ ئۆزىنىڭ ھازىر ئوتتۇرىغا ئاشكارىلىغىنىمۇ ياخشى بولدى. بۇنىڭ تېگىدە مۇنداق سەزسەك شۇ دىن ئۆچمەنلىكى بولىدۇ ئەمدى. مۇشۇ ھەقىقەتنىڭ دۈشمەنلىرى، ھەقىقەتنىڭ ئۆچمەنلىك. ئىسلامنىڭكى كۈچلىنىشىنى، مۇسۇلمانلارنىڭ كۈچلىنىشىنى خالىمايدىغان، ئىسلامنى ياراتمايدىغان، ئىسلامغا پۇرسەت تاپسا مۇسۇلمان ۋە ئىسلامغا قارشى گەپ قىلىدىغانلار ھەممىسى بىر خەندەككە جەم بولدى ئەمدى. دىنغا ئۆچمەنلىكمۇ بولۇشى مۇمكىن. ئۇنىڭدىن باشقا يەنە ما مۇسۇلمان دۆلەتلەرنىڭكى ماۋۇ مەۋقىپى، ھازىرقى مۇشۇ پوزىتسىيەسى، مەسىلەن، بىزنىڭ مەسىلىمىزگە كۆڭۈل بۆلمەسلىكى، غەرب دۆلەتلىرىنىڭ ئۇنىڭ ئەكسىچە بىزنىڭ مەسىلىمىزگە ياخشى كۆڭۈل بۆلگەنلىكى، مۇشۇ ئىشلارمۇ تەسىر قىلىپ، نۇرغۇن كىشىلەرنىڭ كاللىسىدا ما مۇسۇلمان بىلەن ئىسلامنىڭ پەرقىنى ئايرىيالماسلىق بولۇشى مۇمكىن. ئەمما ئىسلام داغ تەگكۈزگىلى بولمايدىغان شۇنداق بىر پارلاق بىر دىن بۇ ئەمدىچە بۇ. بۇ فلا عدوان إلا على الظالمين، يەنى بىز ئاشۇ زالىملاردىن باشقىغا قارشى تۇرمايمىز دەيدىغان بىر پىرىنسىپىمىز بار-دە ئەمدى. زالىم كىم بولسا بولسۇن ئۇ زالىم ئەمدى. ئەمدى ئۇنى نۇرغۇن ئادەم بۇ مۇسۇلمانلارنىڭكى مۇنداق نېمىسىگە قاراپ، ئىسلاممۇ مۇشۇنداق ئوخشايدۇ دەيدۇ. بۇ ئىسلام باشقا، ھازىرقى مۇسۇلمانلارنىڭ ئەھۋالى باشقا. ئەگەر مۇشۇ مۇسۇلمانلار ئاشۇ ئىسلامدەك ئىككىسى ئوخشاش بولغان بولسا، مۇسۇلمانلار قەد كۆتەرگەن بولاتتى بۇرۇنقىدەك ئەمدى. شۇڭا ئىككىسىنىڭ ئارىسىدا بىر زىتلىق بار ھازىر. يەنى مۇسۇلمانلار ئىسلام بولالماقلىق، ئىسلامىي بولالماقلىق، ئىسلامچى بولالماقلىق.